أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. سورة العاديات مكية. سورة العاديات مكية. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا. والعاديات ضبحا. فالموريات قدحا. فالموريات قدحا. فالمغيرات صبحا. فالمغيرات صبحا. فأثرن به نقعا. فأثرن به نقعا. فوسطن به جمعا. فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود. إن الإنسان لربه لكنود. وإنه على ذلك لشهيد. وإنه على ذلك لشهيد. وإنه لحب الخير لشديد. وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور. أفلا يعلم إذا بعثر ما في القبور. بعثر यहाँ सा है, क्या है? सा. بعثर. بعثر. सा कहाँ से निकलता है? सा. सा. أفلا يعلم إذا بعثر ما في القبور. أفلا يعلم إذا بعثر ما في القبور. وحصل ما في الصدور. وحصل ما في الصدور. حصل यहाँ صاد है, क्या है? सुदूर भी यहाँ भी स्वाद है, समझ आई ना? वहुस्सिला क्या पढ़ना है? वहुस्सिल. स्वाद. आप निकालो ना स्वाद. वहुस्सिल मा फी सुदूर. वहुस्सिल मा फी सुदूर. إن ربهم بهم يومئذ لخبير.